حيدرآباد مان، report, Zawar Bachal Kalhoro, drama festival Hyderabad جي سلسلي ۾ Pakistan arts council Karachi ۾ culture department پاران سنڌ آرٽ سرڪل حيدرآباد پاران ڊراما فيسٽيول جو ٻيو ناٽڪ زندگي هزار زندگي رنگ هزار پيش ڪيو ويو. هن ناٽڪ جي ڪهاڻي لونگ شيخ جي لکيل هئي، جڏهن ته هدايتڪار رميش ڪمار ۽ معاون هدايتڪار خير محمد ڀاڻيجو ۽ وڪيل مڱريو ۽ نگران اعليٰ نواب اسرار لغاري هيا. هن ڊرامي ۾ شاهنواز سولنگي بيروزگار ۽ ڪينسر ۾ مبتلا نوجوان سارنگ هيرو جو رول وڏي مهارت سان ادا ڪري ڀرپور داد ورتو. ٻين ڪردار ۾ مومل جو ڪردار خوبصورت اداڪارا سنڌيا سنڌي ادا ڪيو. منٺار هيرو جو ڪردار طالب مغل ڳوٺاڻي مراد خان جو ڪردار senior T V artist Nawab Israr لغاري ادا ڪيو. هر طرف تاڙين جا ٽاڪوڙا مچي ويا. ڊرامي ۾ وڏيري جو ڪردار ولي محمد ڀٽي، پٺاڻ جو ڪردار فلم اسٽار ناصر خدو، ڪوڪڙيء جو مزاحيه ڪردار سينيئر اداڪار رحيم ڪيهر منشيء جو ڪردار T V artist Nisar Solangi, مزاحيه ڪردار ۾ ارباب صبح فوٽو، مومل جي ماء جو ڪردار ۾ سينيئر آرٽسٽ سدرا شيخ ۽ سارنگ جي دوست ڊاڪٽر سعيد جو ڪردار زوار بچل ڪلهوڙو ادا ڪيو، جڏهن ته هن ڊرامي ۾ خوبصورت اداڪارا سحر پروين پڻ منٺار جي ڀيڻ جو ڪردار ادا ڪري. داد ورتو. سنڌ ميوزيم جي ممتاز مرزا هال ۾ پيش ڪيل ناٽڪ ۾ عوام ڀرپور شرڪت ڪري اداڪارن کي ساراهيندي ۽ وڏو داد ڏنو. هن ناٽڪ ۾ بيروزگاري ۽ رشتن، ناتن ۽ محبتن جي جذبن جي ڀرپور عڪاسي ڪئي وئي هئي. ڊرامي ۾ هيرو طالب مغل ۽ سنڌيا سنڌي گانن تي بهترين ڊانس ڪري ڏسندڙن کي موهي وڌو. ڊاڪٽر جي رول ۾ زوار بچل ڪلهوڙو بهترين ڪردار نگاري ڪئي. جڏهن ته ٽريجڊي ڪردار ۾ نواب اسرار لغاري، سدرا شيخ ۽ شاهنواز سولنگي بهترين اداڪاري ڪري ماڻهن کي روئاڙي ڇڏيو. ڀرپور داد ورتو ۽ ياد رهي ته هن ڊرامي کي فيسٽيول جو بهترين آرٽ ڊرامو قرار ڏنو ويو. ان موقعي تي رميش ڪمار، شاهنواز سولنگي، رفيق عيساڻي طرفان arts council Karachi ۽ culture department جو شڪريو ادا ڪيو.